اي مصري، او مصري، اي دول ڪين ٿو وڄائين ڪي؟ نوري، نوري هاڻي دول وڄايو پيو آهي. اي کجاڙو ٿيو آهين ڪو؟ اي نوري، هاڻي مون منهنجي ايتري وسعت ڪينهي جو دول کي ڌڪ هڻي سگهان. اي هاڻي پڪ سين مون بيمار آهي. اي هاڻي ته اٿي به ڪين سگهندو. هن مون سڄي ڄمار مون کي ڏنڀ ڏنا آهن. هاڻي ته هن موئي مان ڪسرون ڪڍندس. اي رنا، ڪجهڙو پئي سوچين؟ اي مصري، سوچان پئي ته اڳي سڄو ڏينهن دول تنهنجي ڳچيء ۾ هوندو هو، کنيو وتو هلندو هئين، ڍؤ ئي نه ٿيندو هئي ۽ هاڻي تنهنجا هٿ ئي نٿا وڃن وڄائڻ تي. اڃا ادا سڀاڳو ڪون پهتو آ، الاهي دير ڪري ڇڏي. سامان ٺاهي ڇڏيو آهي، اچي ته کڻي وڃي ٻچن کي کارائي. اچي ويندو ٿوري دير ۾، تيسين آئون به ليٽان ٿي. رات به سڄي رات منهن سان جهيڙو ڪري ڪري ننڊ ئي نه ڪئي آ، ٿڪجي پئي آن، آرام ٿي ڪيان. اچ اچ نڀاڳا اچ. ڀلي اچ سدا اچ. اڄ آئون ٿو توکي ڀريون سامان جون ٻڌي کڻايان. حرام کائو. بيهه ته آئون توکي ڏسان ٿو، تنهنجي خبر ٿو ڳنان. اٿيو ڀيڄ! اڙي نڀاڳا، هو ته مون کي رت ڪري ماريو آهي. هي جو سامان آهي، روز روز ڀريون کڻي ٻڌيو ٿو وڃي. اڄ ته آئون توکي ڪين ڇڏيندس. اڄ آئون تنهنجي خبر ٿو ڳنان. هتي پڻهين ڪمائي منهنجي گهر ۾ رکي ويو آهي ڪا؟ اڄ ڪونه ڇڏيندوسانء. اي ڪاڪا هويو ڪي؟ اڄ توکي ڪين ڇڏيندس. اڄ توکي ٺپ ماري هتي دفن ڪري ڇڏيندومانء. اڄ آء توکي ڪٿ ٿو ڇڏيان؟ اڄ ڪين ڇڏيندومانء، ڪين ڇڏيندومانء. بچايو نڀاڳا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.